بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد آخرت خواidagi henna lairaba mi nongma numit ama Allah gi nabi Muhammad Mustafa sallallahu alaihi wasallam na sahaba singda hangi khwaidagi chawbu muflis kangal khwaidagi henna lairaba mi kanano sahaba singna khumlai ya Rasulullah sallallahu alaihi wasallam man la dirham lahu wala mata'a dirham dinar pochai laitriba mi adu lairaba mini paisa lupa laitaba zaruriyat zindagi mi amagi mapunsida mathau taba pochai laitriba mi adu lairaba mini muflisni Allah ge nabi sallallahu alaihi wasallam na hayrammi nahak khoina muflisni haina khalliba mi adu muflis natte lairaba mi natte aigi ummat ki muflis mi lairaba mi di adugumba mi aduni qayamat ki numitta namaz roza zakat puraga lakani haibadi duniya da ibadat yamna tawrammi نماز کی پابند نماز قضا امت اویکھدے نفل کی سو پابند تہجد کی پابند روزہ کی زکاة کی پابند ہائیودی دنیا دا روزہ سو یامن ہیلی زکاة سو یامن پیتھوئی افبت ہبک خودنگ مک دنیا دا تورمی ادو سنگ ادو پورگا لاکنی لوئنا نا مانا دنیا دا لیرنگائی دا کنا گمبا امبو چیرمی کناگمبا امبو پھرمی کناگمبا امگی غیبت تورمی تہمت لگائی رمی کناگمبا امگی مال پیسہ لپا حتن شارمی ادو سنگ ادو سو پورگا لاکنی ہائی بدی می ادو بد اخلاقنی لمچت پھتبا مینی قیامت کی نمتا نپا ادو مجرم ہوئیگنی نپا ادو بو ماگی عبادت سنگ ادو گا اللہ کی بارگاہ دا اللہ کی دربار دا پیش توگنی لوئنا نا مانا ظلم تورمبا می سنگ ادو بسو پرکنی مانا دنیا دا تورمبا ظلم کی عوض ظلم کی بدلا دا ما کی نیکی سنگ ثواب سنگ ادو دگی پیگنی سنگ دوکنی نیکی ثواب پنمک پتھو خربگی متنگ دفاوبا مظلوم سنگی حق واتہوگنی ہائی بدی ماگی نیکی سنگ ثواب سنگ ادو لوئکھنی لیکن مظلوم کی حق اتیسو لیہوگنی واتہوگنی ادو کی متنگ دا مظلوم سنگ مجرم ادو نا دنیا دا ظلم تورم لیبا می سنگ ادو کی گناہ سنگ ادو مجرم ادو کی مکوکتا تھانگت کنی اروئی بدا مظلوم سنگ ادو نا مجرم ادو کی نیکی سنگ ثواب سنگ ادو پورگا مظلوم سنگ ادو کی گناہ سنگ ادو جالم ادو کی مکوکتا تھنگت لگا جنت تچنکھنی مجرم دنیا دا می سنگ بو اواب پیرمبا می ادونا مظلوم سنگ ادو کی گناہ سنگ ادو پورگا جہنم دا چنکھنی مظلوم سنگ ادو کی گناہ سنگ ادو مجرم ادو کی مکوکتا تھانگت لگا مابو جہنم دا تھا تھکینی لنگ تھکینی اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نا حیبی رمی ادو گمبمی جس نا دنیا دا کنا گمبمی امبو پھرم لیبا چیرم لیبا کنا گمبگی مال پیسہ لپا حتنا چاکھریبا می سنگ ادو ایگی امت کی مفلس کنگال خواidagi henna lairaba mini